حدا أملاك بزخنة بسم آبن والبما فس قدسن آمينة نهدنا كورست السامرا قدلي مبل عصر سخلتك فالكن ببيه ملكان جيزي صلتان بركتان نهدنا كورست السامرا نزل على مسكولنا يخون آمين كابلتات حدا معالتي ببعال إبيفينيا ترقمو قويتانا مدهانا يسوع كريستوس تقولز قلو ويول نايتون قوت بعال مالتيو كهنات كتمقو نبحر وردو أو قدس وينجيل سو كمين كمان فس قدس انت زي تولد نام منجست أملاك آتو زخيل كوتيلون إتي كاف سقاس تولد سقا أيو إتي كام منفس تولد خام منفس يتوهايل كمستنقرة سلازي بزي سرعات مسرت ناي منفس قدس ولد الناس كتقبل نساون نخطمق نبحر وردت بزي جيزي موسين إلياسين يوانس مطمقن قويتا كاوستو تطمقولو كاما يردانس ما يحيزم ناو أموزو كاوزين دحار إذن قدسان أو كورست السامرا سلام لعقيبكم كمي الله والوا نسا دما نسخاتم من يكون بولتهم سمنا كنقركينا نقرقنا كدين كتتأمقن والوا بزي جيزي سنكم كيف ولدكو كمي جيرا أقدمك تأمقن خير ولتهم كاو كا حدا كواتم إتي زعابيناتي سومسي يويلو نجرا إتي كالعي دماناتي سم إلياسيو إتي سالساي وناتي سم يوانسي يلوم نجروا كمزي أو زور واجيزي فزمات حوست كحوس استرعلى بجرزون قدسان ودقات الساتم لما قديفهم بقداماتن سوا بالحجي تتأمق أولوا الساون كحجي ستأمقن ولدتم بزيزي موسي بيمانا إيدا إلياس دم بسقامي إيدا حزوا يوحنس كان نفتي بحرك تأتو عززا نفتي بحري مسأتو وتن يوحنس أوشت ما يردانس زملأ صواحيزو رأيتو نتي ما يدما برساف سوسو بزيزي كلنا تأبرهن كبابا كوزين دحار زون قدسان ويتا كوزت أمو جمير كساحجي بزكاه خمس عينت تنكستفت ملمانم يلن كدمي خين زنور قدسان زي تجورز أجا كبري نعاك تجبر الكي والوا نساد ما بزح السبات ما يردانس تتمقنا يلوم يزارو يوم كما يجركم نبي داوي نايت أركان من كراب زحيو يجرجنا تقالوا لأم نقدمي تقص المبر ندي حرتايو لنيلو عيتزاربان ديو والوا زون قدسانا مصحف قدس قالنا تقوسم سردوا لإجزابير صقاب خمزي عين الزركم تدعا خوينس أو تقالوا ليك تسألنا علمون اللي ولدتم بتم قدسان دم حجسنا منورنا هنكيلينا ولوا نساخ آوي ديو منوريكم ولدتم نساتم دما أفتي أبراهامني ساكن يقوم زلوا دس زبل بوتا أقنتيو ولوا دقمون كأ قرون نقرك نقر لنا ولوا الساون أوجوت تيسكي ولا زخنا النجر في حواكم نقرني ولدتم الساتم دما دحر قرو زبن وان قوت أو تبها القدام أمي منيت ويونا القدام ومحدرك كوني إخي لك نجستات مخاننتن كلاتن أوالدنا خمس عين أو تحتجر خون كسجد عين قصر زي ولن بصحات نستي كورحقن كاو قروان نامز أمسا متعين ولوا نزي نجرو زنجر واجيزة فسيما سنبدت كاو دما زي كبأني نجركمني كاف مسم منوار متحشني زي مالتي جنا سلسلة زي كونكو سيدان مسل سلزمزية سلزي كاز نجر كبتش من حزن مخنني ولتم ساتم دما انباز الله ختما كتكول أي كالاني يتوهيلو أو إنجل استنجراي سمع خندخ ولوا كم زيو زولوا جيزي بوزح مقرم فتسي ما سقبلت بتون قدسان كأنا منوري بسلام كدو بعاوي كرونا وسمع عرقو السادة ما كون مران وينا بعتا ترفت صلوتان بركتان نزل عالم كلاتنا يكون آمين كعولتات حدا معالت الدنا فرست السامرة وانقوتها وتبها للسيت عرو معاتي ساعات فارس نايك أتلس لديك سوات الناس اللي تكلا كل عالم حلاف مخان ديك سوون كم صلالة حلاف مخانو فتسمات ملكتت نبي داويت سو شوولو كم زحلف فاسيو معاتتاتو كم زحلف صلالة يني لتزاريو إيو سو
ክቡር እኳ እንተኾነ ከም እንስሳ ክመውት እዩ ከም መባጊዕ ክሞቱ ኩንናት እዮም ጓስኦም ከኣሞት እዩ ዳግማይ እውን ሓመድ ምዃንና ይዝክር እዩ ህይወት ወዲ ሰብ ከም ሳዕሪ እዩ ከም ዕምባባ ሞረር ይዕምብብ ሽዑ ንፋስ ኣብ ልዕሊኡ ይነፍስ እሞ ፈጺሙ ይጠፍእ ኣበይ ከም ዝነብር እውን ኣይፍለጥን እዩ ይብል ስለዚ ኩሉ ነገር ድማ መሓሮም ይቕር በለሎም ስደተኛ ዋርያኻ እውን ሓጢኣታ ኣይትዘክር እናበለት ናብ ፈጣሪ ኣብ መሪር ብክያት በኸየት በዚ ግዜ ጎይታና ወርሕና ኢየሱስ ክርስቶስ ብዓብዪ ግርማና ኣመፀ ብዓብዪ ግርማ ኮይኑ ኣብ ዝርአቶ ግዜ ሰንበደት ኣብ ትሕቲ እግሩ እውን ወደቐት ካብዚ ንደሓር ርስሓት ብዘይብለን ቅዱሳንን ክቡራትን ንጹሃትን ብዝኾነ ኣደዋ ኣልዓላ ቀፂሉ እውን ፍቕርተይ ክርስቶስ ሳምራ ኣይትሰንብዲ ነገር ግና ናይ ልብኺ ሓሳብ ንገርኒ በላ ንሳ ድማ ንባርያኻ ብፍቕርኻ እንተ ደኣ ሰልጢንካያ ንቦና ኣዳም ብመልክዕኻን ብምስልኻን ስለምንታይ ፈጢርካዮ ንገረኒ ኣብ ዕፀ መስቀልከ ስለምንታይ ተሰቐልካ ስለ ኣዳም ስለ ደቁን ኣይኮንካ እንድዩ ወለቶ ንሱ ድማ ወስልኦም ተሰቒለ በላ ንሳ ከዓ ስለኦም እንተ ደኣ ተሰቒልካ ኮይንካ ካብ ኣብየል ጀሚሩ ክሳዕ ሎሚ ዝሞቱ ካብ ሎሚ ንድሓር እውን ክሳዕ መወዳእታ ዓለም ንዝሞቱ ኦ ጎይታ መሓሮም ይቕር በለሎም በለቶ ንስኻ ለዋህ ይቕረ በሃሊ መዓትካ ዝረሓቐ ምሕረትካ ዝበዝሐ ስለ ዝኾንካ ብዘካኻ እውን ካሊእ ኣምላኽ ዘየለ ሓቀኛ ኣምላኽ ኢኻ እሞ ኩሉ ይከኣለካ እዩ ዝሰኣነካ ነገር ኮቶ የለን ብምባል እናበኸየት ለሞነቶ በዚ ግዜ ጎይታ ሞሊሱ ፍቕርተይ ክርስቶስ ሳምራ እስኪ በዓልኺ ፍረዲ ኣዳም ምስ ደቁ ዝሰርሖ ሓጢኣት ኣነ ብዘበን ፊሊንጥናዊ ፕላንጥስ ብዘበን ቀያፋን ሃናን ብዕለተ ዓርቢ ዝተሰቐልክዎ ሕማማተ መስቀልን ኣዩኑ ይበልፅ በላ ከምዚ ዝበላ ግዜ ሰንቢዳ ናብ መሬት ወደቐት በዚ ግዜ ብተን ቅዱሳን ኣእዳው ካብ ዝወደቐቶ ተንሲኡ እሞ ኸደኣ ዝኩሉ መንከራ ዝተቐበልክዎ ልመን ወይ እውን ብምኽንያት ምን ይመስለኪ በላ ነቢ ኢሳያስ መንከራ ጸገበ ግና ኸርእሱ ኣዋሪዱ ብትሕትና ተቐበሎ ኣፉ እውን ኣይኸፈተን ከምቲ ናብ ምሕረዲ ዝኽብከብ ግንሸል ከምታ ኣብ ቅድሚ መቕዛታ ስቕትብል በጊዕ ኣፉ ኣይኸፈተን ከም ዝበለ መጽሓፍ እውን ከምዚ ኢሉ ከም ዝተዛረበ ኣይሁድ ኣብ ልዕሊ መስቀል ሰቐሉኒ ክፉእ ባርያ ገጸ ይጽፍዕኒ ርኩሳት ሰባት ርኩስ ምራቆም ተፍኡለይ ብላንጢ ሰብ መንበረ ተቐሚጡ ንኽግረፍ ኣዘዘ ኣብ ቃርያንዮ ኣደባባይ ዕርቆተይ ሰቐሉኒ እግረይ ንእዳወይን ብመስመር ሸንኮሩኒ ዝመስሎምን ዝደለይዎን ኩሉ መንከራ ኣብ ልዕለይ ይፈጸሙ ነዚ ኩሉ ዕለታ ረሲዖም ካብ ክፍኣት ዘይምለሱ ንተንኰል ዘይዓርፍ ክምሕሮም ዶ ይመስለኪ ክምሕሮም ዶ ይግባእ ወይስ ክኾንኖም ፍቕርተይ ክርስቶስ ሳምራ እስኪ ፍረዲ በላ ከምዚ ዝበላ ግዜ ብግንባራ ተደፊኣ ጎይታ ኩሉ ግዜ ስለምንታይ ንስኺ ባዕልኺ ፍረዲ ትብለኒ ኣነ ሓጥ ባርያኻ ከመይ ገይረ ክፈርድ ይኽእል ኣገልጋሊ ምስ ጎይትኡ ወይ እውን ገረድ ምስ እመቤታ ክትከራኸር ትኽእል ድያ ጎይታ ከምዚ ሰይትግበር ዕንጨይቲ ኮይኑ ዘይተክኽ ሰብ ኮይኑ ዘይብድለሉ ድዩ ነገር ግና መሓሮም ይቕረ በለሎም እምበር ኣይትኾንንም ብምባል ኣጢቓ ለሞነቶ ጎይታ ድማ ኦ ፍቕርተይ ክርስቶስ ሳምራ እስኪ ናይ ልብኺ ሓሳብኪ ወይ ድሌትኪ ንገረኒ በላ አሜን። ስለቃሉ የቃለ ባለቤት ቅዱስ እግዚአብሔር አምላክና ዝኸበረ ይመስገን ይሁን። ያደና ክርስቶስ ሳምራ ጸጋ በረከታ ማላድነታ አይፈልና አሜን። መበል 12 ዝመስል ክፋል 13 ይቅጽል ዞዳ ዝተረፈ ቅዱስ መላእክት አረመለይ ስብሐት ለእግዚአብሔር።